زمون پوکور کی دار ہم شروع باران دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ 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 د مولانا رضا اللہ حافظ عثمان دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ہو دوی محنت کو بارکت ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی رب را نصیب کو سعادت ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی قرآن کی تب دپ کلا عظیم و شان دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ہو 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 ہے ہو ہو زمون پوکور کی دار ہم شروع باران دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی او نن پوان نسکڑو تمام ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ورتا حاصل شلوی مقام ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دے پو خوشالی نثار مضمون بابا جان دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی د مولانا رضا اللہ حافظ عثمان دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی مرجانا نن پری خوشالی گی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی پلو بچوئی بندی نازیگی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی عبدالوہاب عبدالوہاب مولوی پورا دجلہ ارمان دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی زمون پوکور کی دار ہم شروع باران دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی او ختم یہ اکڑو دا کمال ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی حرم پری اکڑو ذوالجلال ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ورنہ راضی ورنہ رازینن انشاءاللہ غنی سبحان دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ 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 د مولانا رضا اللہ حافظ عثمان دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی او مولوی ساجد ورتا سلام کری ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ور باندی نصف فخر مودم کری ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی محمد نعمان طالب میں سخ کو لیور جان دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی
زمون پوکور کی دار ہم شروع باران دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ټولو ته ډېر ډېر مبارک شه ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی د خوشالي نمو کور ډک شه ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی در په فضل کی ماتی مدارم زام دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی زمون پوکور کی دار ہم شروع باران دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ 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 دستا سونن خوش قسمتی دا ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی چپو ناصب مکمیابی دا ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ثناءاللہ ثناءاللہ او ثناءاللہ او ثناءاللہ ویم ثوابی بی پایان دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی زمون پوکور کی دار ہم شروع باران دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی د مولانا رضا اللہ حافظ عثمان دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن دی ماشاءاللہ ماشاءاللہ ختم قرآن وړاندې کېږي په ډېره مینه د الصفي سټوډیو له طرفه په اواز د لکهوي جناب ډېر محترم حافظ عبدالله تربي او شاعر دا ډېر ګران و ثناءالله ارزمن والسلام.